لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل، كەچۈرۈڭلار. 2022-يىل 3-ئاينىڭ 7-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بۇ بىر قىياس ياكى پەرەز خاراكتېرلىك ياكى ھازىرقى رېئاللىقنىڭ، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى رېئاللىقىنىڭ تەرەققىياتى ئاساسىدا يېزىپ چىقىلغان ماقالە ئىكەن. مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمەن، ۋەتەنداش. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى خاتىرىسى. جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن دۇنيانىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلىنىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىرىش سۆز. دۇنيا سوغۇق مۇناسىۋەتلەر دەۋرىگە قايتىپ كەتتى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە قايتىپ كەتتى. كونسېرۋاتىپلار دولقۇنى كۆتۈرۈلدى. دۇنيادا كونسېرۋاتىپلار دولقۇنى كۆتۈرۈلدى. غەرب بىلەن شەرقنىڭ توقۇنۇشى كەسكىنلەشتى. ھازىر يەنىلا كىم كىمنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدۇ دېگەن مەسىلىدۇر. رېيتېرس، مۇخبىر جاڭسېن. جاڭسېننىڭ ئىنگلىزچە ئىسمىنى تاپالمىدىم، كەچۈرۈڭلار. كىرىش سۆز تۈگىدى، ۋەتەنداش. ئەمدى ماقالە مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا بىر ھەپتە بولدى. ۋەقەنىڭ تەرەققىياتى يەنىلا ئۆزگىرىش ئىچىدە تۇرۇۋاتىدۇ. ئاقىۋەت تۆۋەندىكى تۆت تۈرلۈك ئاقىۋەتتىن باشقىچە بولمايدۇ. بىرىنچى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھەربىي نىشانغا يېتەلمەيدۇ. ئىقتىساد ئاۋۋال گۇمران بولىدۇ. ئېچىنىشلىق بىر ھالەتتە ئۇكرائىنادىن ئەسكەر چېكىندۈرىدۇ. ئىككىنچى، رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنانى پۈتۈنلەي ئىگىلەيدۇ. ئۇكرائىنا خەلقىنىڭ قارشىلىق كۆرسىتىشى يەر ئاستى قارشىلىق كۆرسىتىشىگە ئايلىنىدۇ. رۇسىيە ئارمىيەسى ئۇزۇن مۇددەتلىك قىيىن ئۇرۇش پاتقاقلىرىغا پېتىپ قالىدۇ. ئىقتىساد ۋەيران بولىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتى ئاغدۇرۇلىدۇ. ئۈچىنچى، ناتو ئارىلىشىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ھەم ئارىلىشىدۇ. كۆردىڭىزمۇ؟ ناتو ئۇكرائىنا ۋەقەسىگە ئارىلىشىدۇ. جۇڭگو كومپارتىيەسىمۇ رۇسىيە تەرەپ تۇرۇپ بۇ ۋەقەگە ئارىلىشىدۇ. ما پەرەز قىياس ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ھەم ئارىلىشىدۇ. بىر مەيدان دۇنيا ئۇرۇشى پارتلايدۇ. تۆتىنچى، رۇسىيە ئارمىيەسى تارمار بولىدۇ. ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرىنى ھەرىكەتكە كەلتۈرىدۇ. پۈتۈن دۇنيا قىزىق ھارارەتنىڭ ئىچىگە چۈشۈپ قالىدۇ. قايسى ئاقىۋەت بولسا بولسۇن، جۇڭگو كومپارتىيەسى جاراھەتلىنىدۇ. تېخىمۇ ئېغىر تەرىپى شۇكى، رۇسىيە بۇ ئوپېراتسىيە ئارقىلىق ئەبەدىي چۆكۈپ كېتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى ئالدىنقى سەپكە چىقىرىدۇ. شۇ ۋاقىتقا يەتكەندە، جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن دۇنيا تىنچلىقپەرۋەر خەلقلىرىنىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلىنىدۇ. غەرب دۆلەتلىرى تەجرىبە ساۋاقلاردىن چوڭقۇر ساۋاق ئالدى. غەرب بىلەن شەرقنىڭ توقۇنۇشىدا ئېغىر، غەرب بىلەن شەرقنىڭ توقۇنۇشىدا ئېغىز ئۇپرىتىپ ئاۋارە بولمايدۇ. كەچۈرۈڭلار. غەرب بىلەن شەرقنىڭ توقۇنۇشىدا ئەمدى ئېغىز ئۇپرىتىپ ئاۋارە بولمايدۇ. تېخىمۇ كۆپ ئەمەلىي ئۈنۈمگە ئىگە سىياسەت قوللىنىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۆلەت كۈچىنى ئاجىزلاشتۇرىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنى يېتىم قالدۇرىدۇ غەرب دۇنياسى. جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۈنلىرى بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئېغىرلىشىدۇ. شى جىنپىڭ بۇ بىر مەيدان قىسمەن ئۇرۇش، يەنى ئۇكرائىنا روسىيە ئۇرۇش، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا خاتا ھۆكۈم قىلدى. روسىيەنىڭ بۇ دەرىجىدە يارىماس بىر دۆلەت ئىكەنلىكىنى ئويلاپ يەتمىگەن ئىدى. ئۇكرائىنانىڭ بۇ قەدەر قەيسەرلىك بىلەن قارشى تۇرىدىغانلىقىنى ئويلاپ يەتمىگەن ئىدى. ناتونىڭ بۇ ئۇرۇشقا چوڭقۇر قاتلاملىق ئارىلىشىدىغانلىقىنى ئويلاپ يەتمىگەن ئىدى. شى جىنپىڭ دېموكراتىك دۆلەتلەرنىڭ بىر كېچىدە قايتىدىن تەشكىللىنىدىغانلىقىنى ئويلاپ يەتمىگەن ئىدى. جۇڭگو كومپارتىيىسىگە نىسبەتەن ۋەزىيەت نازۇكلىشىپ كەتكەنسېرى، كەلگۈسى توغرىسىدا ئۈمىدسىزلىنىشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيەسىگە نىسبەتەن ئېيتقاندا، ۋەزىيەت نازۇكلىشىپ كەتكەنسېرى، جۇڭگو كومپارتىيەسى كەلگۈسى توغرىسىدا ئۈمىدسىزلىنىشكە باشلىدى. ئىشنى باشلاپ قويدى. ئاقىۋەت قانداق بولغۇلۇق؟ بۇ مەسىلىنى ياخشىسى رەئىس شى جىنپىڭدىن سوراپ كۆرۈڭلار. ئىشنى باشلاپ قويدى. ئاقىۋەت قانداق بولغۇلۇق؟ بۇ مەسىلىنى ياخشىسى رەئىس شى جىنپىڭدىن سوراپ كۆرۈڭلار.